اے بھائی جان ملک منور حسین جوئیہ، سمیع خان گرماݨی، ملک منور دی واڑی دا سئیں سروے کریندے ہوئے، ماشاءاللہ واڑی ٻہوں پیاری ہے، ول اچ، پھل اچ، داݨے اچ سئیں۔ اے ݙیکھ تہاݙے اکھیں دے سامݨے سارے بھرا تساں ݙیکھ سڳدے ہو واڑی، ملک صاحب دی واڑی ماشاءاللہ ساݙے علاقے دے وچ پہلے نمبر تے واڑی ہے سئیں۔ ایندے نال دیاں اساں جتنا سروے کیتے، نہ کوئی ول اچ ہے، نہ کوئی پھل اچ ہے، جیویں ملک صاحب دی واڑی ماشاءاللہ ٻہوں پیاری ٹردی پئی ہے، ایندی گروتھ سب توں زیادہ ہے سئیں۔ تے ملک صاحب دا وچ شوگر can means ڳنا ہے سئیں، او تساں آپ ݙیکھ سڳدے ہو کیویں ماشاءاللہ پیارا تے اچھی گروتھ نال گرو کریندا پئے، ٻہوں جلدی گرو کریندا پئے سئیں۔ تے اے ٹائم توں پہلے انشاءاللہ اڄݨ ایندے وچ سیباں وغیرہ پئے، لیکن تساں ایندی ول کوں ݙیکھ کے آپ اندازہ لا گھنو سئیں۔ اے سئیں داݨا ایندے نال ماشاءاللہ سئیں۔ اے سئیں ایندے تے تربوز لڳݨ دا عمل شروع تھی ڳئے، بلکہ اکثرا لڳ چکن سئیں، اڳاں پھل تے پچھوں پھل تیار تھیندا آندے سئیں۔ اے ݙیکھ تہاݙے سامݨے ملک صاحب، آؤ انہاں نال ڳالھ کریندے ہیں کہ او اپݨی واڑی دے بارے کیا آہدن، انہاں کیویں کیویں سئیں محنت کیتی ہے سئیں، اللہ انہاں دی محنت کوں رنگ لاوے۔ السلام علیکم ملک صاحب۔ السلام سئیں۔ سݨاؤ ملک صاحب، واڑی دی کیا پوزیشن سچویشن ہے سئیں؟ شکر الحمدللہ، بالکل ٹھیک ہے۔ ہݨ کیویں ویندی پئی ہے واڑی سئیں تہاݙی؟ بالکل ٹھیک ہے، الحمدللہ، بالکل، اللہ خیر کرے، اللہ پاک بہت ہی مہربانی کرے، انشاءاللہ ٹھیک ہے۔ تے اے ݙسو ملک صاحب، اے وارملن توں بعد آسی یا پہلے آوے؟ بس اینڈ تے آسی تقریباً۔ یعنی روزے داراں دے نصیب ہی ٹیٹا کونی ہے۔ نہیں، نہیں، اللہ خیر کریسی، کجھ آ ویسے لاسن تھوڑے۔ اچھا سئیں۔ جی، اللہ خیر۔ تے اے سئیں ہݨ پھل دی حالت رکھ ݙتی وے۔ انشاءاللہ، اللہ دے حکم نال بس رمبے توں بعد خدا خیر کرے۔ اچھا سئیں، اے پھل تے پئی ہے؟ انشاءاللہ۔ اے کتنے ایکڑ ہے سئیں؟ اے 7 ایکڑ ہے۔ 7 ایکڑ؟ جی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اڄ the survey کیا آہدے واڑی دا سئیں؟ کوئی کشے دی ضرورت، کوئی کہیں شے دی کوئی کمی وغیرہ سئیں؟ بس ہک سویرے سپرے انشاءاللہ کرویسوں۔ انشاءاللہ سئیں۔ ٹرائی کلور تے ریڈینٹ وی کرویسوں، نال تھائیوفنیٹ وی کرویسوں۔ جی جی، ماشاءاللہ سئیں۔ اللہ رنگ لاوے سئیں۔ اللہ پاک۔ ماشاءاللہ، اے ٹیٹک کوں ݙیکھ کے بالکل بے داغ، بے ضرر۔ ملک صاحب، ہک ٻئی ڳالھ۔ جی سئیں۔ اے کیڑھیاں کیڑھیاں ورائٹیاں ہن سئیں ایندے وچ؟ اے سئیں ڈان ہے۔ ڈان۔ ریسلر۔ ریسلر سئیں۔ ابدالی۔ ابدالی، ترے ہن۔ ترے ورائٹی۔ سارے سئیں ہائبرڈ بیج ہن۔ سارے بڑے اعلیٰ کوالٹی دے۔ ماشاءاللہ سئیں۔ سب توں زیادہ گروتھ کیڑھے بیج دی ہے سئیں؟ اے الحمدللہ۔ اے سئیں کیڑھے؟ ماشاءاللہ۔ اے ڈان ہے سئیں۔ اے ڈان سئیں بیج وے، ایندی گروتھ تساں ݙیکھ سڳدے ہو۔ اے ماشاءاللہ اے تربوز دا، اے ݙیہدے پئے ہو سئیں، 1.5، 2 کلو دا ماشاءاللہ تھیا پئے سئیں۔ اڳاں ہی کافی پھل پھل تے ودی ہے سئیں۔ اللہ پاک خیر کرے۔ اللہ پاک توڑ دی مہربانی کرے سئیں۔ انشاءاللہ اللہ خیر کرے سئیں۔ کافی حالات جو ہے نا بالکل ٹھیک آندے پئے۔ ملک صاحب دی اڄ واڑی the survey کر کے سئیں دل خوش تھی ڳئے، بڑے محنتی بندے ہن سئیں۔ ماشاءاللہ، انتے ݙیکھو سئیں، اے گندیاں جلال ݙیکھو ماشاءاللہ سئیں۔ ساݙے علاقے دے وچ، ٻئیاں علاقیاں دی اساں ڳالھ نہ کریندے، اڄ ݙو واڑیاں دے سروے ٻیا ہی کیتے سے، اڳے پچھے واڑیاں دے سروے کریندے رہ ویندے۔ الحمدللہ، ایں واڑی آ کے دل خوش کیتے۔